خداوندا، خداوندا، تقدیر عزیزانم را زیبا بنویس تا من جز خندهٔ آنان چیزی دیگری نبینم. امید که جور و صحتمند باشین عزیزان. امروز ما در بازار قوجور هستیم، در یکی از هتل‌هایی که در این منطقه یا در این جغرافیا قرار دارد. در کنار ما جناب آقای فداکار هم حضور دارند. عزیزان، تقریبا در یک روز پیش از عید، یکی از برادران خیری از مو از کشور استرالیا مقدار کمکی من حیث تحفه برای آقای فداکار روان نمودند. بنابر مشکلاتی که در اینجا وجود داشت، 3 روز عید تکمیلا حواله‌داریا بسته بود، یا کسایی از جایی که ما میریم پیسه رو می‌گیریم، اونا بسته بودن. بعد از او در روز چهارم عید ما رفتیم پول را گرفتیم از این عزیزی که برای ما، برای آقای فداکار کمک روان کردن. خیلی چشم انتظار ماندن که پیسه که ما یا پولی که ما برای آقای فداکار روان کردم به دست اینا رسید یا نرسید. من مطمئنیم شاید خیلی از سوالات از دلش ایجاد شده باشد. بازم ما اولا از طرف خود و نیابتا از طرف کل همکارای خود با جهان سپاس و تشکری از تو و همچنان یکی عذر ما را بپذیر. ما مشکلات داشتیم که نتانستیم پولتان را به وقتش به آقای فداکار برسانیم. آقای فداکار را بعد از روز چهارم عید ما بازم سه بار به بازار قوجور آمدیم و کلی از هتل‌هایی که در اینجا قرار داره را گشتیم، ولی آقای فداکار نبود. از اینا در خودشان سوال می‌کنیم که در این مدت در کجا بودن. آقای فداکار، سلام بر شما. در این مدت کجا بودین؟ علیکم سلام دوست عزیزم. رفته بودیم طرف چاکه، خانه ماما خالای خو. دیگه از ما اینجا خانمانه نیست، رفته بودم اونجا یک لباس باز ششتم، یک مثلا یک حمام کدوم و بالاخره یک 3 روز عید نوروز بودم، او را تیر کدوم، با دوستا عید کدوم و نمونج دیگه بالاخره خانه مه دیگه. بعد از او شاشنی بودم، شاشنی رم تیر کدوم، پری روز ای طرف آمدم. بسیار خوب، بسیار. آمدم که یک نفر به ما صحبت کرد، گفت دو نفر دنبال تو میگشت، تو رو گیر نتونستم، ولی ما خیلی نگران شدم. آمدم به انجینیر گفتم، گفتم دمو آدم مثلا پیام بده که خبر شنه که ما پول را کدام کس دیگر ندیده شه، چون ما دیر کدوم. من مشا تا حالا خیلی نگران بودم. شنوندگان محترم، البته امروز بینندگان عزیز که اینجا نشستن در پالوی ما، به ما همکاری کردن، برادرای خارج که به ما همکاری کردن، خدا از دستش کم نکند و زیاد و بیشتر برش بدهد که مرا روی میدان بالا کرد. من ازش تشکر می‌کنم، 100 بار تشکر از شما و تشکرم از برادرایی که به ما کمک کردن، تشکرم از این دوستی عزیزان که سنگ ماشه تا اینجا زحمت کشیدن و قدم رنجیدن آمدن. خیلی ما بخشش می‌خواهیم. دیگه به صدای فداکار جاغوری دیگه یک چقنه شعر تشکری برای شما می‌خوانم. بسیار خوب، حتما شعر شما هم آزگیه دیگه. همین شعر آزگی دیگه، از پیش شما گوش دین دیگه. اونمو شعرهای دیگه. تشکر از شما دوست عزیزم، تشکر از شما دوست عزیزم، کمکی که دادی بر ما رسیدن، کمکی که دادی بر ما رسیدن. تشکر از شما دوست عزیزم، تشکر از شما دوست عزیزم، کمکی که دادین بر ما رسیدن، کمکی که دادی بر ما رسیدن. خدا از دست شما کم نکند، خدا از دست شما کم نکند، د مهربانی دستم را گرفتن، بر ما رسیدن، کمکی که دادی بر ما رسیدن. کمک کردی کمکی رای خدا، کمک کردین کمکی رای خدا، همیشه در حق شم دارم دعا، همیشه در حق شم دارم دعا. مه بی کس بودم در روی میدان، مه که بی کس بودم در روی میدان، مرا از این میدان کدینو بالا، مرا از این میدان کدینو بالا. تشکر از شما دوستی عزیزم، تشکر از شما دوستی عزیزم، کمکی که دادین بر ما رسیدن، کمکی که دادی بر ما رسیدن. تشکر از دفتر سویسی جرنال، تشکر از دفتر سویسی جرنال، همیشه باشین و زنده سر حال، همیشه باشین و زنده سر حال. آقای فداکار، یکی از دوستان و برادران و لالیگون عزیز از مو که از کشور استرالیا مقدار کمک بخشش شما فرستاده که فکر کنم مبلغ 10,000 افغانی هستن، خدمت شما. تشکر. یک حساب کنه آقای فداکار. 1000، 2000، 3000، 4000، 5000، 6000، 7000، 8000، یم 9000، یم 10,000 شد. 10,000، 10,000. 10,000 اضافه شد؟ مثل که اضافه شد. در اول چک 500 قدر حساب کردی، کمک حساب کردی. مثلا خط خورده اینجا. اشتباهه. خب، 1000، 2000، 3000، 4000، 5000، 6000، 7000، یم 8000، یم 9000. پس یعنی دو دانه 500 یم 10,000. 10,000 تکمیله. تشکر از دوستای عزیز مهربان، خدا از دست کم نکنه انشالله را. بیننده‌های عزیز، شما خودتان شاهد از این صحنه بودین. امیدواریم که اطمینان کامل دیگه داشته باشین که مقدار پولی که شما برای کمکی که برای آقای فداکار رایی مونین، در مو جگهش بخش آقای فداکار تحویل دیده موشه. خب آقای فداکار، شما خود ازی آهنگ خو مور معتاد کدین، اینال مجبور یک دنه دیگر هم بخوانی. دری یک دنه آهنگ تحفه؟ داره دیگه. شنوندگان محترم، البته بر از این مسافرای عزیز که مثلا از خانه و کاشانه خود رفتن دور، در غربت به سر می‌برن. معلومه دیگه که مسافری غربت است دیگه، اونا همیشه به غربت به سر می‌بره دیگه. مسافر که آدم مسافر موشه، دل آدم شکسته و قلبای آدم شکسته. بازم از دوستای عزیز خواهش کنم که در سفر غربت مثلا دل خوره تا نندازین، دل خو کته بگیرین دیگه. در عالم مسافرت از این روزا است دیگه. یک چقنه شعر دروم گوش کن، امیره امنی خانم درباره امزی شما مسافرو، شاید کمک دل شم تسکین پیدا کنه. پدر مادر باید بخیره. به مسافری خود اسیر نباشی، دیگر از زندگی دلگیر نباشین، دیگر از زندگی دلگیر نباشین. که کار و بار مونین بند خانه خود، همیشه سر حال و جور باشین، همیشه سر حال و جور باشین. که پول ساموک دید باید در خانه خود، باید در نزدیکی زن و بچه خود، باید در نزدیکی زن و بچه خود. مسافر از سفر باید بخیره، سفر شی به خطر باید بخیره، سفر شی به خطر باید بخیره. تشکر از شما دوستی عزیزم، ز گلها تازه تر باید بخیره، ز گلها تازه تر باید بخیره. دفتر سویس جرنالی جاغوری، تشکر از شما دارم تشکر، تشکر از شما دارم تشکر. از میدان بال کدین کمک کردین، دیگر غم و غصه از دل شده بور، دیگر غم و غصه از دل شده بور. مسافر وطن در دیاره، ای مسافر مگر خوار و زاره، ای مسافر مگر خوار و زاره. هرچی بیشین سری قالین بخمل، در زیر پایشان مانند خاره، در زیر پایشان مانند خاره. مسافر از سفر باید بخیره، سفر شی به خطر باید بخیره، سفر شی به خطر باید بخیره. باید در نزدیکی آل و عیال خود، ز گلها تازه تر باید بخیره، ز گلها تازه تر باید بخیره. زندگی غربت مسافر و گشتن. دیگه چردی فکر نکنین در دل، دیگه چردو فکر نکنین در دل. با هم دیگر صحبت خوشی بکنین، با هم دیگر خود دل خوشی بکنین. غم و غصه دیگه بر موشه از دل، غم و غصه دیگه بر موشه از دل. مسافر سفر مایه بخیر، سفر شی بی خطر مایه بخیر، سفر شی.